ایہا جیا بازار ہویا نا، تاں بازار اچھنا دل وی کرنا ہے جی۔ شاپنگ کری آندی نے؟ بس او بڈھی نہیں چھوڑنی سی۔ میں سمجھا انگلینڈ تے آ رہی ہے، ادھر سے جولے رہے۔ اتھے ہی کھس۔ چلو کہ بیبیاں نی فرمائش پوری کرنے رہیا کرو۔ بیبیاں ناراض ہوئی جانا تاں فیر گیٹ بند ہوئی جانا۔ اج گڈیاں آئیاں کافی زیادہ کیلیاں نیاں، ہر گڈی وچ کیلا موجود ہے۔ کیلیاں نیاں نہیں، کیلے نیاں۔ کیلیاں نہیں، کیلیاں نہیں آخیا۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساڑی خدمت فیر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ جی موسم تے اج انتہائی خوبصورت ہے اور پیارا ہے، دھپ وی نکلتی ہے اور جھڑ وی چڑھے ہوئے۔ تے دھپ اس سائیڈ ہے اور جھڑ اس سائیڈ کوئی چڑھی رہے۔ اجے کوئی سٹارٹنگ آلی جھڑ لانے، کیاں کہ آسمان تے سارا نیلا ہی ہے۔ جھڑ تاں کدرا کدرا اساں کی نظر آئی رہے، باقی تے جھڑ اساں کی نظر وی کونی آئی رہے۔ مین کہ آسمان میل ٹائپ جھڑ چڑھے، یہ حالات لگی رہے بارشاں نے۔ تے باقی اس ویلے موجود ہاں اپنے گھر ہی، بکری کھائی رہی ہے لنگ، تے گاں تے ہمیشہ نی طرح کھائی تے بیٹھی ہوئی ہے اور رجی وی رہنی ہے، تے اے بھکھی رہنی ہے۔ اس واسطے اساں لنگ شنگ کٹی تے رکھیا ہوا، جنڈ وی ہے، سری وی ہے، اس بعد دریک وی ہے، انہاں نی پسندیدہ خوراک۔ باقی تساں تکنے سو بالن کھاتا، او بالن کھاتا اس وجہ سے بنی رہیا کہ اے بکری کھانی پینی ہے، اے سارا بالن اس نی وجہ سے بنتا، تے ویسے اے بالن بننا وی نہیں سی ہے۔ تے باقی تو کھلتے ہیں، اگر تساں گراں نا ویو چیک کراں، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا گراں سارا کھیری بالا۔ اتھاں تساں کی بنگلے نظر آئی رہے ہوسن، خوبصورت خوبصورت اور پیارے پیارے بنگلے۔ سارا گراں ہے اور اتھا بنگلے نہ ہون، اے کس طرح ہوئی سکنا؟ کیونکہ اتھاں نی اکثریت عوام یو کے رہنی ہے۔ جتھاں نی عوام یو کے رہنی ہے، اتھا بنگلے نہ ہون، اتھا اور فیر کیا ہوسی ہے؟ فائنل اس ویلے میں پہنچی ہاں جی خادم آباد بازار۔ ہمیشہ نی طرح اساں موٹرسائیکل اپنا کھلایا جی بوٹے تھلے پارا، جتھا ہے دھپ، چھاں اتھا ہے کونی ہے۔ باقی عوام جیڑی ہے جی نماز جمعہ واسطے جامع مسجد خادم آباد، اساں وی جلے ہاں جی نماز جمعہ نی ادائیگی واسطے۔ اج اساں ہوئی گئے ہاں تھوڑے جے لیٹ، تھوڑے جے لیٹ، تھوڑے لیٹ ہوئے ہاں، بہت زیادہ لیٹ ہوئے ہاں۔ ماڑے خیال پورے پورے لیٹ ہوئے ہاں جی، کیونکہ عوام تاں ساری چلی گئی ہے، تے میں نا دکاناں وی اج بند ہوئیاں ہوئیاں۔ عوام آئی ہوئی ہے جی گڈیاں لے تے، پاپے تساں تکو اتھا تاں رش لگا جی گڈیاں نا۔ تے باقی عوام جیڑی ہے جی نماز جمعہ واسطے جامع مسجد خادم آباد۔ نماز جمعہ پڑھی تے اساں آئی ہیں جی جمعہ بازار۔ ماشاءاللہ اساں کی انکل ملے جی، السلام علیکم۔ اللہ شکر، تساں سناؤ، ٹھیک ہے؟ کیا ناں ہے انکل نا؟ فضل کریم۔ کیا جا سوں؟ اللہ، تساں کونی یاد رہی، 19 نے گئے۔ اچھا، ہاں، ہاں، ٹھیک، ٹھیک، ٹھیک ہے۔ روڈ ہوئی گئی مکمل ہے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ بڑا کم چنگا، تساں لوگ بڑے یاد کرتے۔ میں پکی بنتی ہے، کنکریٹ ہے کہ کم ٹھیک ہوئی گیا ہونا۔ بس، بس۔ ہن کیا عرصہ کڈی جاسی ہے۔ انشاءاللہ۔ ٹھیک۔ انگلینڈ گئے سو ہے؟ ہاں۔ اچھا۔ یہ پچھلے 2 ہفتے۔ 2 ہفتے رہے ہو یا 2 ہفتے اتھا ہوئی گئے؟ 2 ہفتے اتھا ہوئی گئے، اتھا رہی ہے 4 مہینے۔ واہ جی۔ اور ٹھیک ٹھاک۔ امن، اے انگلینڈ گئے سن، 2 ہفتے ہوئی گئے، انہاں کی اتھا واپس آیا ہوا۔ ماشاءاللہ، نماز جمعہ پڑھ کے اساں آئے ہاں جی۔ تاں اپروں وی جھڑ چڑھنا شروع ہوئی گئے، بارش آئی ہے۔ دعا ہی ہے ساری۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اج جمعہ بازار وچ اساں کافی زیادہ رش نظر آئی رہیا جی، کافی زیادہ رش نظر آئی رہیا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ یہ بازار ہویا نا، تاں بازار اچھنا دل وی کرنا ہے جی۔ یہ رونقاں بازاراں ہی لگیاں ہون تاں میں آخنا عوام کھینچی وی اچھنی ہے جی، کھینچی وی اچھنی ہے۔ ماشاءاللہ جی۔ خان صاحب کھور بکی رہے، اج گڈی انہاں لائی ہے بینکے نال۔ تے ہن سردیاں نی سوغات ہے جی، سپیشل، کیونکہ سردیاں آئی گیاں، سردیاں وچ ظاہر ہے ایہہ چلنا ہے۔ عوام خریداری کری رہی ہے اج کل، عوام خریداری کری رہی ہے جی، خشک میوہ جات نی۔ عوام اتھا آئی کنی رہی ہے، ورائٹیاں جیڑیاں انہاں چاہیدیاں، تے پار لگیاں ہوئیاں گڈیاں فروٹ آلیاں، تے اتھوں عوام کنی رہی ہے سیب، کیلا، امرود، انار۔ نایاب چیزاں وی تساں کی ملسن جی، تساں سائیکل چیک کرو، بہت ہی پرانی سائیکل ہے اور نایاب ہے، ماشاءاللہ جی۔ ساڑے خان صاحب جائی رہے اس سائیکل پر، سائیکل پر جی چلائی اور پیدل ہی چلائی ہے، کیاں کہ اگر سائیکل پر جا جا بریکاں لگنیاں یا سائیکل پر ویسے زور لانا پینا۔ تے جے سائیکل چلنی ہے تو ویسے چلنی کونی ہے، تو سو انہاں ہے، اس میں بہتر ہے کہ بندہ پیدل لگا جلے سائیکل سوں بہنے نے بجائے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ پڑھی آئے جمعہ؟ ہن بارش وی آئی ہے، دستی بارش وی بنی آئی ہے۔ چلو دعا ہی ہے ساڑی کہ بارش ہوئی جائے۔ شعیب وی آئی ہے جی۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جمعہ مبارک نے۔ خیر مبارک۔ پڑھی آئے ہو جمعہ؟ جی، جمعہ پڑھ کے آئے۔ ٹھیک ہے جی۔ دعا کری جا کرو۔ دعا کرو جی، موسم بندہ والا جی۔ یہ میں بھائی ہے کہ اساں جمعہ پڑھی تے آئے ہاں نا، تو پہلے ایسی دھوپ کافی زیادہ سی ہے۔ تو ہن میں صحیح بارش بنی ہے، دعا کرو کہ بارش ہوئی جائے، ہن ذرا ضرورت بھی ہے اس نی۔ کنکاں کی بھی ضرورت ہے، اس تو بعد بیماریاں کافی پھیلی رہیاں۔ کنکاں کی تو بڑی شدید ضرورت ہے جی۔ انہاں تو میں شدید ضرورت ہے جی۔ شدید ضرورت ہے کنکاں کی۔ سب کی ضرورت ہوسی نا، ذرا خشکی ہوئی ہوسی ہے۔ جی، صبح کالج جانا خشکی۔ روڈاں میں دھوڑ کھکل ہے۔ پہچان ہونی شکل اپنی ہے۔ دھوڑ تو کافی ہوتا ہے۔ اے کہ آلودگی جڑی ہے نا، او کافی کم ہوئی جاسی ہے اس نال، بارشاں نال۔ چلو جی، مہربانی۔ تو باقی بینک والی عوام اساں تکنے واسطے، انہاں جمعہ پڑھیا، ہن ذرا انہاں بریک نا ٹائم ہے، انہاں نی یہ کوشش ہے کہ جلدی سے جلدی اساں اپنی جگہ پہنچاں، کھاواں پیاں تو اور بریک ساڑی اینڈنگ ہوئے۔ ذرا انہاں کھانا پینا جڑا ہے، او اس بریک وچ ہی ہے۔ اے بندہ گول چکر لانا، پر اسی یہ نہیں پتا کیمرہ پھری جانا ہونا ہے۔ یہ گل ہے نا چودھری، ٹھیک ہے نا؟ ٹھیک ٹھاک، اور سناؤ؟ اللہ کا شکر، سا اتھا آئے ہو نا، تو میں جھڑ چڑھی آئے پر اتھا تھوڑی دیر، جھڑ چڑھسن نہ ہونا۔ میں تھوڑی دیر اتھا رہو تو بارش بھی لے جائے۔ بارش کرائی تے جاؤ۔ اساں چاہنے ہاں بارش ہوئے۔ اساں نی دعا ہی ہے کہ بارش ہوئے جی۔ ہر بندے نی دعا ہی ہے کہ بارش ہوئے، اے آلودگی، خشکی جڑی ہے نا جی، او کم ہوئے، بیماریاں ختم ہونا ہے، جڑیاں اس خشکی دی وجہ سوں پھیلی رہی ہیں۔ جتیاں دکاناں سوں نکلی رہے کیلے۔ اے پتہ نہیں کیلے ہن کس نے سنے، اے لوگ ذرا ادھر گئے تھے۔ باقی ہے ماشاءاللہ اساں چیک کرو جی، اج گڈیاں آئیاں کافی زیادہ ہے، کیلیاں نیاں، ہر گڈی وچ کیلا موجود ہے۔ کیلیاں نیاں نہیں، کیلے نیاں۔ کیلیاں نہیں، کیلیاں نہیں آخیا، کیلیاں ہی ہیں۔ ویسے کیا ہے، کیلیاں ہی ہیں۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ سب ویسے کیلے کھانا پسند کرنے، اے کیلیاں صحیح رہا، میں پچھلیاں بھی نہیں نا۔ بھائی صاحب، کیا حال ہے؟ کہ نونا پھر عوام نی خدمت کرو، ساڑی بھی خدمت کرو۔ جے کوئی مفت لبھی جا، سب چھوڑنے کو نہیں ہونے ہیں۔ پر ہے مفت ہے نا۔ مفت ہے، پیسے سب دیساں۔ پیسے سب مفت ہونا چاہیے۔ کیوں جی خان صاحب؟ ارے کیا کھانا پسند کرسو؟ میں جے کوئی مفت لبھی جا، سب چھوڑنے کو جی، پر ہے مفت ہے نا۔ پیسے اپنے لاؤ تو پھر زیادہ دل نہیں کرنا۔ اپنی چیز ویسے جسٹ مزہ کرنی ہے۔ جس طرح مزہ کرنی ہے، اس طرح تساں کی مزہ کرنی ہے۔ نہ، نہ، ایسا کھاؤ ہے، ایسا نہ کھانا ہے۔ نہ، نہ، اے نہیں۔ ایسا ٹھیک ہے۔ خان صاحب اسی دے ہی رویا ہے۔ ویسے ہی لوگ بکریاں ہی پسند ہے۔ پورا میں کھڑی دساں، کچھ نہیں اپنے۔ اور تساں نہیں، اے لکھاؤ، اے۔ اے ویسے تساں کھاسا بھی پتہ ہے، اور کوئی کھڑنا بھی نہیں ہے۔ اے جے خراب سیب سن، انہاں الگ کیتے، باقی اے انگور سن ہے، اے انہاں رکھے بیچنے واسطے۔ اے ٹھیک ہے، نہیں پتہ ہے، ٹھیک ہے، تائیں اساں بھی ہاتھ ادھر رکھے۔ کیلا بھی آئی گیا جی، عوام خدمت کرنی ہے، تساں نوں خدمت کرنا ہے۔ نہ، نہ، بس ٹھیک ہے۔ خراب ہے، خراب ہے۔ کونی، خراب ہی چلسی، خراب ہی چلسی ہے۔ اے تو تیرے، تو تیرے جو خراب دیسے۔ تو اے خراب سے پھر تے کھلاؤ نا۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ نا شکر۔ اس بات دیکھو جی، اتھے ہی کھسنا پیا۔ خیر مبارک، سب مبارک ہوئے۔ شاپنگ کری جاندی رہے؟ بس، او بڈھی نہیں چھوڑنی سی۔ میں سمجھا انگلینڈ تیاری ہے، ادھر سے جولے رہے۔ اتھے ہی کھس۔ چلو کہ بیبیاں نی فرمائش پوری کرنے رہیا کرو۔ بیبیاں ناراض ہوئی جانا تو پھر گیٹ بند ہوئی جانا ہے۔ اے خراب کونی ہے، تو واپس کریو۔ تو واپس کرنا۔ تو ٹھیک ہے۔ ہن میں اگر میں آپ چیک کرنا ہے۔ ٹھیک ہے، یہ کیلا چھلی دیتا، مہربانی ہے سونی۔ مزہ آئی گیا۔ مفتا کیلا دیو سی۔ ویسے بھی یہ پیک کیا بنانا ہے؟ ہن اس کی مرضی ہے، پیکج میں پورا ہی کری کرنا۔ سیب 200، 200، 200، 200۔ کیلا 100، 100، 100۔ کیلا جنوں بکی گیا۔ باقی یہ گڈیاں پڑی اس نے بھی آلموسٹ بکی گیا۔ کیا بکی رہی آج کل؟ آج کل بکی رہے کیلے۔ کیلے زیادہ بکی رہے ہیں۔ ذرا انہاں دا موسم ہے، انہاں دا بکنا ہے ہی ہے۔ آج کو ہر گڈی کیلے کیلے۔ یہ تاں بھری سی گڈی ساری۔ اے نا عوام خالی کری اوڑی ہے میں۔ او تو ہائے پوری ہائے۔ گڈی بھری سی، او خالی ہوئی گئی۔ او دل تساں کھادی نا۔ زیادہ خالی تاں ہونی سی اتھے۔ نظر جا وی ساڑی ادھر آئی ہے۔ جمعہ بازار ہی کتنا رش ہے جمعے نے دیہاڑے۔ تاں ویسے اتھا تساں آئی جانا۔ تاں بندہ وی اتھا کون لبنا کہ بندہ وی لوڑنا پینا ہے۔ او وی اندروں کڈی باہر آنا پینا ہے کہ واقعی چیک کرانا پینا کہ بازارے بندہ کوئی رہیا ہے جی۔ تے اے وی گھر ہی ستا ہونا ہے۔ تے ماشاءاللہ عوام خریداری کری رہی ہے جی، اج عوام زیادہ خرید رہی ہے۔ کیلے اج جیڑے بکی رہے نا، او 100 روپیہ درجن بکی رہے۔ ویسے 150 بکی رہیا سی پچھلے دیہاڑے۔ سستائی ہوئی گئی ہے۔ اے نال والے بدنام کری رہے۔ آنا اے 150 دینے۔ ویسے بازارے چ 100 روپیہ بکی رہیا۔ یاسر وی آیا گھننے واسطے۔ یاسر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ چینج نی ضرورت پئی گئی نا؟ میں سمجھا کہ گھننے واسطے آئے ہو۔ میں نا اتھوں کھڑا تو میں وی اچھا۔ اے میں سمجھا سی کہ انہاں کچھ جلیا جی، پر نہیں۔ ماشاءاللہ اتھا عوام آئی ہے جی، خریداری کرنے واسطے جتیاں نی۔ جتیاں نی دکاناں پر۔ باقی عوام فروٹ گھنی رہی ہے۔ اتھا جا فروٹ اچھنا جی، او تازہ تازہ اچھنا اور فریش فریش اچھنا ہے جی۔ سب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ بڑا شکر اللہ میرا۔ جمعہ مبارک ہے۔ جمعہ خیر مبارک۔ اپنے ٹھیے تے جائی رہے ہو؟ بڑے ٹھیے جناب جی۔ اس ٹھیے پر جاؤ نا، تساں بازار اچھنا پورا نہیں ہونا یار۔ یہ کیا کراں، پتہ کہ اتھا رہی جا، تے نہ جاؤ تاں گل بننی بڑی۔ عوام ناراض ہو جانی۔ ناراض نہ ہونے۔ کہنے اتھا آئے نو۔ یہ نہ آیا تو جرمانہ پئی جانا نا۔ جرمانہ پئی جانا، جرمانہ تو ویسے ہی پئی جانا ہوسی اتھا جیدا۔ ویسے نہیں، جرمانہ نہ گیا تو پئی جاسی۔ جے گیا تو پھر۔ ویسے جاؤ خدمت کرنا نا۔ انشاءاللہ وہ خدمت کرنی پیسی سر۔ اج ویسے بھی موسم خدمت والا ہے۔ اج جتنی خدمت کرا تھوڑی ہے۔ میں نے اج خالی چاہ نہ ہویا، نال انڈے بھی ہونا۔ یار انڈے جب تک دیتی ہے، انڈے ذرا ہی کوئی نہیں۔ سب کیا آ رہا ہے؟ ماشاءاللہ، بزرگ حضرات آپس ہی ملی رہے، دعا سلام کری رہے۔ نہ، نہ، انشاءاللہ ضرور، پتہ کیا ہے؟ اساں اصل فلم کی باقاعدہ تکڑیا۔ جی۔ مزاق جی، لندن۔ بڑے شیر ہونے۔ جزاک اللہ، شکریہ۔ صحیح ہے۔ یہ ہن جے تو 400 نا، اس طرح فون کر چل۔ کچہری ہے، تساں تکیا سی ہے۔ ہاں، تساں تکیا سی۔ تے نال وچ جڑا رشتہ دار اور چکرے نال ہی ویسے جمعے دا بندہ ہر تکی ہی کرنا، نہ چھوڑا کسا نہ کسا کیمرے چ آئی جانا۔ جمعے تکڑے نا۔ جی۔ جمعے تکی کے لیے۔ ساڑے انکل شبان ہوڑے، السلام علیکم۔ ٹھیک ہو؟ سر ٹھیک ہے؟ جمعے نیاں۔ خیر مبارک، تساں کی مبارک ہوئے۔ خیر مبارک جی۔ اور سناؤ، سب خیر خیریت آ؟ دعا۔ اج شاپنگ کیتی نے بسکٹاں نی؟ او، کچھ ہے، خشک میوے گھدے نے جی۔ خشک میوے؟ ہاں۔ اے خشک میوے نہیں ہے، اے کریمی ہے۔ کریمی ہے؟ ہاں، ہاں۔ چلو، اساں تے خشک ہی سمجھنے نہیں۔ اور؟ اور سب شکر اللہ نا جی، ٹھیک ٹھاک، بہترین۔ سب خیریت آ۔ کیا وجہ سو آخر پر نکلنے ہو؟ وہ نہ کافی دیر ہوئی گئی نکلے ہاں، پر اتھا کھلتے رہے ہاں۔ ڈیل نہیں سی ہونی؟ رش سی بڑا پیا سی۔ نمبر نہیں سی اچھنا پیا۔ نمبر نہیں سی اچھنا، اتنا رش سی آیا۔ اتنا رش سی، نمبر نہیں سی۔ فائنلی نمبر لگا نا۔ ہن نمبر لگا تے لیٹ ہوئی گیا ہمیشہ ماریا۔ آنے کہ جس طرح پہلے نمبر لگی جانا، او چنگا رہنا یار۔ جس طرح لاسٹ پہ لگا نا، او ذرا اسی بچہ کھچیا والا لبنا ہے۔ او چلو، پھر ہن باری پر گھننا پینا۔ ذرا باری نا انتظار کرنا پینا جی۔ باقی جیسا کہ تساں بائی رہے کہ اج جمعہ بازاری رش کافی زیادہ سی ہے۔ بہت، بہت رش ہن ہے۔ ذرا اینڈنگ ہی ہے، بازار تو میں نا مکیا ہوئی ہے۔ ویڈیو یورپ وچ بندے بڑے تکنے، بڑے خوش ہونے۔ میں تو آخنا ہن تساں کی تکنے جی۔ ہر جمعے او جڑا اپنے بندے دسنے، اس پر بڑے خوش ہونے ہو۔ جی۔ راجہ شبیر صاحب بڑے خوش ہیں بندے۔ ٹھیک ہے، جزاک اللہ، بہت شکریہ۔ یاد کرنے سے سلام دعا دینے تے اساں بھی انہاں کی سلام۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ اے ہن جائی رہے گھر، خریداری کری تے باقی میں نا چادراں آئی گیاں کہ نو ہے۔ چادراں ویسے تساں بڑی سوہنیاں لگنیاں، اساں سوہنیاں وی نہیں لگنیاں۔ اساں کرنے آں جیویں نال لگنیاں ہونیاں۔ میں کئی دفعہ کیتی نا چادر، میں سنبھالن ہی نہیں ہونی۔ بندہ ایک نال چاہیے ہونا ایکسٹرا۔ میں سو سے بہتر کوئی چنگا بندہ نہیں ہون گیا۔ بہترین۔ سلام پڑھی آئے ہو۔ سو وی گپن نہیں ہونے، سو سپیکر سنبھالے، اج کل چھوڑیا ہو سو۔ چھوڑ دیتا نے۔ کیا وجہ؟ گلا خراب ہے۔ ٹھیک ہے جی۔ دعا۔ بہترین۔ اج میں نا بہت زیادہ سستائی ہوئی ہوئی ہے۔ پچھلی واری کیلا جا 150 بکی رہیا سی، اج 100 نا بکی رہیا۔ تے سیب 200۔ پر 150 اے لا دینے ہونا، تے اگلا سوا پاؤ کتنے نا، سوا کتنے؟ 150 نا کنا یار؟ سوا 150 نا۔ ہاں، انہاں آخیا 150 نا۔ تو اس وچوں کڈیا نے۔ تو کیا اس طرح نہیں بنے آنے۔ او چھانٹی نہیں، او اصل چٹا ہے نا ساوا، او لوگ کٹ گھننے، صبح کڈی کھنے وچوں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تنویر میں سویلے خریداری کری رہیا۔ کیا گھندا نے؟ گھنٹہ ہی چچا تساں ہور گھندے صرف۔ کافی رش سی ادھر، چلو جڑا نا۔ رش نی وجہ سے۔ میں سنیا ساری عوام کی خریداری کرائی رہیا۔ رش کافی سی تے ہن نمبر لگے آ۔ پھر سمجھ لو ہر تساں کھور چیک کیتا ہوسی، ایک ایک کھور چیک کیتا ہوسی اساں پکا۔ سارے چیک کیتے ہیں ماشاءاللہ، چنگے کھور بڑے ودھیا۔ پسند آئے نا؟ ماشاءاللہ زبردست۔ سائیں تے ویسے گھر والی گل ہے، اساں 600 ہی گھندا ہوسی تھیا۔ نہیں، نہیں جی، 800 ہی لایا نے خیال۔ یہ گل ہے۔ اے کہ چیک پورا کرایا نے نا، اے چنگا ہوئی گیا، چیک تاں پورا کرایا نے۔ چیک پورا کرایا نے۔ ماشاءاللہ بڑا چنگا مال آتا۔ خالی کھور؟ جی ہاں، نہ، باقی سارا ہی جگہ۔ نہ، گھندا خالی کھور ہی آنے۔ کیا باقی نہیں چیزاں پسند آئیاں؟ نہ، باقی پتہ کیا۔ اے والا چنگا، چنگا سی ہے۔ نمکین ہے۔ ضرورت ہی ضرورت ہونی نا بندے کی۔ نہ، ٹھیک ہے، یہ نمکین ہے۔ ہاں، ماشاءاللہ، عوام اتھا خریداری کری رہی ہے جی، انہاں کھور گھندے تے باقی عوام بسکٹ گھنی ہے، تے کچھ عوام چنے گھنی ہے۔ ماشاءاللہ، انہاں پاپے نے ورائٹی لائی ہے، اتھا خشک میوہ جات نی بالکل مسجد نے سامنے۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ ماشاءاللہ، السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ہو؟ گھراں نی طرف تیاریاں ہوئی گیاں؟ جی ہاں، اج اتھا ہی آں، چاہ پانی پیساں، دوستاں یار ملساں، سلام دعا کرساں۔ اے کیا چاہ پانی پلائی تے جاساں؟ ہاں۔ میں کہ جے اج جڑے آندے نے خالی کری جاسو، لائی جاسو۔ خالی کرنے نی جگہ ہے تے کرساں، تے جیڑی بچنی پئی بچائی کرساں، ہور کیا ہے؟ ہاں، کل وی اتھے ہی اساں اچھنا نا۔ کل وی اتھے ہی، کل وی اتھے ہی، روز اتھے ہی ہونے آں۔ سردی کیا بنی ہے؟ ہائے ہائے ہائے، سردی بہت، بہت سردی بنی ہے۔ سردی اساں پیدل ٹرنے تاں وی۔ انگلینڈ گھٹ ہے۔ میں نا برف پینی پئی اتھے۔ میں تو کوئی باہر کوٹ لے ہو۔ اچھا، بارش ہی کونی ہوئی تے جے ہوئی گئی تاں فیر میں نا اللہ ہی خیر ہی ہے۔ پر تے گھروں نکلنا مشکل ہے نا۔ گھروں مشکل ہے۔ آئے، آئے، ہاں۔ گھروں نکلنا مشکل ہے، کوئی گھروں نکلی چھوڑا، فیر جانا دل نہیں کرنا۔ جی، جی۔ اے کہ جسا بہی جاؤ، اتھوں اٹھنے دل نہیں کرنا۔ ہاں، تو بھائی صوفے لگے، لچے جناب۔ اے سا چیک کرو جی، میں رونقاں لگیاں وا جمعہ بازار وچ۔ ذرا اتھا عوام اچھنی ہے، بڑے بڑے دوروں گڈیاں تے موٹر سائیکلاں تے جہازاں پر اچھنی ہے خریداری کرنے واسطے۔ ہاں، ہاں، ہاں۔ اگے تو ساڑے ہور پاپا وی موجود ہے جی۔ السلام علیکم۔ السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی الحمدللہ۔ کیا نام ہے پاپے نا؟ جی محمد صفدر نام ہمارا۔ کیا جا سو؟ جی کلر سیداں تو ہاں۔ اچھا، کلر سیداں سو۔ جی، جی۔ ماشاءاللہ جی، بڑے دوروں آئے پاپا جی۔ کم الیکٹریشن ہے، بجلی کم کرنا، یو پی ایس لانا، سولر لانا، ٹھیک ہے۔ کوئی دکان ہے سونی؟ جی ہاں، بس خادم آباد ہی ہے۔ کیا جا؟ بازار ہی۔ بازار کوئی دکان رکھی نہیں یا ویسے ٹری پھری دا ہی؟ ٹری پھری تے کم کرنے آں، ٹری پھری پھر ہونا۔ کتنا عرصہ ہوئی گیا سائیں؟ تقریباً سن 2007 تو کم کرنے آں پے اتھے۔ 2007 سو مطلب ہے کہ 16 سال ہوئی گئے سو کی۔ تقریباً ماشاءاللہ۔ ٹھیک ہے، کم کاج کیسا جی رہا؟ ایریا چ کم کرنے آں۔ ماشاءاللہ بہت اچھا ہے۔ ٹھیک ہے، ہن ذرا گیس جنریٹر والا تو ختم ہوئی گیا، ہن ذرا یا یو پی ایس تو چلنے پے۔ یو پی ایس ہے، سولر آ گیا۔ جی۔ جنریٹر نے کم انہاں کم زیادہ ہونا پیا۔ فائنلی ہن تیاریاں ہوئی گیاں گھراں نی طرف۔ جمعہ بازار ہوئی گیا اینڈنگ، ساری عوام چلی گئی نماز جمعہ پڑھی تے۔ گھر جاساں۔ پار یار دکان ہے جی، جانی اینڈ ٹائر پنچر۔ اتھا نویں دکان کھلی ہے، مشیناں اتھا آئیاں نویاں نویاں۔ پنچر والی دکان، نال ہی ٹینکیاں آئیاں جی دو، اک اے دکھی ہے، اک او دکھی ہے۔ تے مشین سب سپیشل چیک کرو جی، ڈیجیٹل میٹر جی۔ واہ جی واہ، ہوا بھراؤ تے اتھا اساں اپر تکی سکنے آں جی۔ اے کیا وجہ ہوا والیاں دو مشیناں پیاں ہوئیاں؟ اگلے دن سیزن لگسی ریتو نا، اک اپنی دکان پہ، اپنی دکان مار ٹپی رہنا۔ اپر او تے ذرا مین روڈا پر ہے نا، اے تھوڑا کوئی سائیڈ پر ہے۔ ویسے ایک نکا جہا نہیں، اتھے کوئی بندے نی سہولت نہیں ویسے۔ اچھے بندے اگے پچھے جو ٹائر پنچر ہو گیا۔ مین کہ تساں اتھا جا سسٹم رکھیا، او زیادہ بڑا رکھیا، ٹریکٹر، گڈیاں والا۔ اے پچھلے کوئی 10 یا 15 دیہاڑے جو 6 لاکھ روپیہ لایا۔ انہاں مشیناں پر؟ جی ہاں، ڈیجیٹل میٹر ہے، جیک ہے، استری ہے، آٹومیٹک۔ اتھا اپر وی ایہہ چیزاں موجود ہی نا؟ ہاں، اپر ہی ہے۔ تے بنے بازار وچ تساں نی دکان ہے؟ بنے دئی ہوئی سی، اتھا کوئی صحیح نظام نہیں چلے۔ اچھا۔ جی ہاں، اتھا چلو۔ اے کہ تھوڑا کنارہ وی ہے، کنارہ نالے تے جگہ وی بہترین ہے ماشاءاللہ۔ پتہ نہیں کیا ہونا۔ جگہ وی کھلی ہے۔ اے کہ ٹریکٹر ٹرالیاں واسطے ذرا پھر جگہ چاہینی ہونی ہے نا؟ جی ہاں، اتھا او گھٹ کم، اپنی دکاناں زیادہ ہے۔ جی۔ بڑے سٹل اتھا ہونے۔ او ذرا جگہ وی کھلی ہے نا، ایزیلی بندہ اتھا کھلائی سکنا ہے جی۔ ماشاءاللہ انہاں نی دکان جیڑی ہے نا جی، او حبیب بینک اور جامع مسجد نے بالکل پار سامنے ہے۔ ایلی روڈ جانی ہے ادھر تے کھوہ ہے، نال انہاں نی دکان ہے۔ اگر کوئی موٹرسائیکل، گڈی، ٹریکٹر پنچر ہوئی جانا، تساں اتھا اچھو ہے جی، بھرپور اتھا مشیناں نا کم کیتا جاسی ہے۔ تے نال ہی ڈیجیٹل میٹر اتھا متعارف کرایا۔ اگے دا ڈڈیال ہونا سی۔ اے ہے کہ ہن تساں کی اتھا خادم آباد وی ملسی ہے۔ تے باقی اج نی ویڈیو نے دوران اگر کسے قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تے معاف کریا، تے بہت جلد تساں نی خدمت نویں ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔